Min digot ya Rab ino ino ya Allah xêr xêr vê mileto honaye xêr em honana xêr Cemal Eşrefiyê ne honaye xêr ino ya axî em hatin Eşrefiyê Eşrefiyê esasen wê mantiqa navî kendî û Dawidiyê bî ne Eşrefiyê bî Xudanê min hatin Eşrefiyê em hatin manê Mesîhî yo. Tamam me digot em kibon ribeyşin. Me ne digot em kib erab ribeyşin. Erê em bi hevdar dieyşîn em cîran bîn der bîn der bes ino wekî çû refa eteb ino cîraneke merheba ehlên. Wala wekî din me yanî İslam mesela em diçûn şêx me digot şêx ino mesela tu newêrî şêx tişt ji ropiskê yanî mektebê bî wala camî bî em diçûn camî me me ciza emme xwend û em çûn camî بعد كنا نفكر انه الدين هونيك يا جماعه انه الدين ما دغريه واسلام على حقه وام اخر شيء ام كفاخن وام كانتصار كان صار يهودا وصار نصارى وما تم نفر الخلكي ذكر يعني ما فهمنا انه جومية صلاح الدين يعني معروفه يعني بتعرف انه مثلا جومية دبي مثلا دبي جومي وانا نوبن او الاسلام ما بيحكي هيك شو الاسلام ما بيحكي هيك ديشي جومي دو ما خبر بخال كرد ما دار ذكر ها خطاب الجماعه روي اني وساك مثلا شو خلق اسلاماتي عم بشي كنيسة رادشين ما تقول انه مثلا ما جن وقيز تيدا ديتشين ده ما تقول انه ساك قضية تفكيري ما سيء يا رب دخيل اسمك سامحنا انه على كل غلطة انا غلطة بحق الكنيسة او بحق اي شخص مسيحي ما تقول هبنوك هانو جحنمي هبنوك يهودا ومحلل انه ام جنيك ينديو ببن ودار يعني طبعا الشيخ موارد جو وتفكير الشباب بتعرف الشباب هيك جاهلين طبعا انت لما بتوعى على هيك افكار يعني بفكر انه لا دغريه يعني تواري جنيه خلكي ببي تببي هبنو كهان جحنم اكي هم جناتي زرت شكيت جار جناتي يعني لازوني ما تم تقول انه دكافن كنيسه هبنو كانوا كتشتين نارن بافدر دكان وتشتي بيس بافدر دكان انا سوري عم بيعملوا علاء او دار يعني يا رب عن جد ابار خوف حتى في دقيقه فايده كم انه شو تفكيرهم بكين دكر ام مثلا بين عمر شو هوت اموتن في لبناني حرب دار تشيبي تطورت هيك الايام كنت دائما انه موجود اهوتن في داري ملات بر مسيحيين وسكرن بس اذكر انه يا اخي في واحد مسيحي نصاب في واحد حرامي في واحد بيزني انا بقول ايه اوكي لانه المسيح ما اجى معني خلكتها دوت بس اغلبيه المسيحيه ما بياكلوا حق ما بينصبوا ما بيقتلوا ما شفت انا واحد مسيحي قال يا يسوع وذبح واحد يعني في سؤاله تم مرة دارتي جورا من هادي تياجي قلت يا مريم العذراء وهو تخويني مجوا اكيد ابوك جم او اكيد تب غصبا عن تب اسلام كبواكي بالشروب داري تشتي ديني بالغصب تم كب هاري يعني ديني بالغصب ما بتصور انه بروكي كيف تم محبه كيف اخي خدت تم بمحبه كيف اخي خدت تم تيني جم خو سرك دوره وكتر خير الله وكيد بن اهاتم سر كتور وقتي اتشي مهاتم كنيسه كاتم يا كي مرجو وار كنيسه ما تقبل ناكر يا كي مرجو انه وار كتب بيروز بخونه ما تق... يعني ما تقبلته وما خبر دقوت ومن يعني ما كنت ولا مخلص اما هونويا اما دغري ف ما تقبلت يوم عن يوم وكيد بين قوة الله خديك خديك ده بغير النبي تي مثلا من البروكي خد خست من الخوكي خد خست مثلا مش كاسي حزنا ذكر ما برفر ذكر من ما كنت اعمل شغلات منيحه كنت روح على الشغل مثلا مثال معلم فردكر ما كنت اسرق له براغي تبعه كنت يعني انسان يعني ساكا بتعرف ساكا صار كيجن ركيب ساكا اتشم كيجن صار كيجن ركيب تفكير كان خاطئ سيء حتى بالنظرية نظرتي نظرتي للمرأة للطفل لأي إنسان تم هنا نيوك سيئة تم زكي مدها اكيد بين كرمانجي ما ذكراش بي تزاني هذا شخصيتك مو الدين تمام انا بتفق معك هذا شخصيتي بس كمان الدين يعني كان هو عامل اساسي بهذا الشيء كلياته الدين ام دچین جومی ما ويتش ندا على تزاني جومي ده دبيت بيتشا دبي نومش ديكتا تحفر خوك او تفشر ببين ما خير الشيخ هوشا دبي بالكي تب انه انت اشتهيتها يعني ساكت برشا علمينا هوا داود السوليمة طبعا انا تهاجم اسلام دكم خيو طيب كنت دغري انا ما اقتنعت بكلامك ازبك شورتها او نبي هل معقول ما تقول بيخمبر شك بيخمبر غزت احد وبدر ملاد جيب شير او كده طيب يا اخي هذا نماشي بتشتو نماشي ما تقول بيخمبر شك بيخمبر غزت احد وبدر ملاد جيب شير او كده طيب يا اخي هذا نماشي بتشتو نماشي تشتي بدين شوري يعني ديني بشير نماشي ودم في دم في كتير دم يعني كشتن عادية ام هوتن جم مسيحيون ما خون دار ام چين كنيسة اور ناخلة كتم كنيسة يا اخي تبيد حسي انه سلام روحي هيا. Wextê ewel neqin min got min got ya Reb min çû min çû nazirok xelat ser vê kenîseyê biribî. Te bi seke çi şûrna dikin. Bi qiçkî ji çi kir çi şûrna dikin. Seke çi şûro bi xelkê dibin. Dibê her ji meriyê xwe hez ke. Tiştî meriyê xwe şehî mebe. Me tiştî imraet xerîb e. Tiştî kesî le tiştî siyaret hede le ol ino lêş Xwedê doyî wê xêr nedoyî min. Yani şûrna ber te de elmînê yani an ced terfa lehum el-qubba. Şûrê rind, şûrê rind. Te dibê Xwedê hûnê. Me ewel neqil yekê min re got, got Xwedê ji te hez dike. Xwedê neke te bikujê. Ema bil edîm digot walla te şûr te şûr kê bike Xwedê êkê te nuzim êkê te enker û mekîr wînê û êkê te di bin erdê ke û êkê te bikujê û êkê te bişewînê wê nuzim êkê te bi porî êkê jinan jî bi porî xwe bi dar xwin û Xwedê nuzim êkê te çû ke. Ya exî Ez weçe ono ez Xwedê pir ditirsîm. Ez Xwedê ono pir ditirsîm min digot Xwedê naka kij neqe deke min re dereke eke serê min xwe dike. Em hatin bu derê yanî wextê me teranîm xwend wextê me em dilê me şobî derkir yekî min re got got em bilfeil film rab an ced dînî berê ez pir ditirsîm û min xew nedikir hîç vorî min xew dikir min digot naka Seyidna Muhammed eke were eke min bikuje. Tim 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 ترسل. تو ده فخوري منو 100%. هيك كان في كوابيس هيك طبعا. باش يجي وقتی ما اوکر وقتی یکی مرو گو گو خودش تا حز که خود نه که تا بگوجه خود تا خلق كير خود سر ترعت بي يعني انه بمعنى انه خود رعت نوبه بس انه الله خلقك بصورته يعني خودش تا حز که خود دلت دخوزی تبكيف بي خود ناخذ تهر مري بكوجه خود ناخذ تهر تفربك تشتهي النسوان او تعمل انا كنت اعمل حتى علاقات مع بنات وزنا واعمل كل شيء يعني طبعا تلقائيا اكيد هاي شهاده وانا بعترف فيها فيها طبعا وكده بين فرتنا واشتها هاي الحقيقه كانت شوي شوي تقول انه يا رب عجب شوي كيش دجمني حاسكه شوي كيش بركي يعني انه بقول خدنو يا رب انه والله تشتك شاتنا يعني قواتك برمازنا يعني الشخص كي تجي حزنك تجي حسكي هفا خدي بتار وادبي خير تار وادي ما بتفكري ليش الله بده ايانا نحب عدونا؟ معني سلام شيء ببي لاني غيري هون تشتشينو بي ولا ممكن. يعني وقتی دبي سر شرعتي موسى دبي انا هوتم شرعتي كاسي كم بكم. بالعكس اجيت هوتم اتم بكم. انا هوتم كم بكم. وتشتك دنجي سمعتم انه قيل للقدامى لا تقتل من ضربك على خدك الايمن او دبي العين بالعين والسن بالسن والبادي اظلم او يمكن كيجن. اما انا فاقول لكم من ضربك على خدك الايمن فدر له الايسر واحبوا اعداءكم باركوا لاعينيكم. وقتی خودی بعد وقتی في شورنا خوندن شورك پر عظيمه نا شورك قولية تنا قولية تجد انساني كي دبي صلوا للاجل ان المسيئين اليكم. يعني ايه تار شوشبيني ايه تار ظن عاطل بتادك بخدي يا رب يعني تروحي خو بشيني بل في انسانات تجاههم بغيري. يعني ساكت شقصه بشورو مازنه كلام كتير كبير تجمنيوك حاسكي برتشتك مازنه نا قولية وتشخلكي بشكل عام حاسكي. نكو مثلا اشغل تردين كم نكو ساكت بر ملات هاي كل واحد بده يعمل كومنت على كيفه كل واحد بيحكي كلمه مأذية على كيفه او بغض النظر بيحكي. اقول كاسكي نوكم بغض النظر انا بحب كل العالم ابيض اسود سوري تركي جمع مشكلات كوكتنا وقتی وي طريقتي بماشي سلام كده علامة دي بيبي روحي خديتي ثابتة. اما غيري هنا غيري بشوري غيري في شورنا هذا كله فكر بشري كله فيت شنو طبيعتي انسان انه بيعمل هو قوانين لإله وكيف ماشي. اما ما حدا بيعطيك سلام وما حدا بيعطيك قوه ونعمه وما حدا بيعطيك طريق خلاص غير الانجيل. وما انجيل خوند وشرط كنت بر مقنعين. إيه بتعرفي مثلا كانت دارتين بين انه ما انجيل خوندي قريتها خوندي بس قراءة عادية خوندي ما تعمقت بكلامه بس تتعمق بكلامه. انجيل بخون انت مزامير بخون تخدم كري انجيل حتى لو كم كوني خلاص كرا يعني انا قريته بس ما قريت ما خلص هكذا. انجيل عم دخوينن كغذاء روحي معناه وكتابك انه علمي بريا عم كي يلا عجلة روحي ده خلاص كانوا انا شوشة. تكي شوركي مثلا كنت كنت بر مثلا مدين دبيت في غنت خير وانا غيري بقول والله اشتا علمادكم اداركم شو تلمادكم بتقول تلمادكم بتقول كتاب انجيل دخونم تبردت اسلامي بقول اري والله. هي الله يهديك ونزم تشو أتا نصيحة دكا مقول أدبهم ناتنا نبت نصيحتك ما صد نصيحة. هفو شورك بر بتشاتنا مش بروكي حاسكر أرتق أجديكي حاسكم أرتق أجبركي حاسكم يعني صد تحب الناس كلها. متشتي سيء جام خده برضه أدارم كتبه خده.